اللهم صل وسلم وبارك عليك يا حبيبي يا رسول الله. عسلامة، مرحبا بكم الناس الكل، ان شاء الله تكونوا بخير. اليوم حبيت نشارك معاكم لونتري متاع الدار او المدخل متاع الدار. كيما تشوفوا كي عملنا لا كونستركسيون تخيرنا ان باش نعملوا كل حاجة وحدها، كوزين وحدها، صالون وحدها، ولونتري وحدها، على خاطر كيما تعرفوا احنا العرب نطيبوا برشا والروايح والماكله وكل شيء. je préfère avoir même si c'est une petite entrée de préférence avoir une petite entrée والواحد وين يحط خير من حل ونلقى كل شيء. après c'est un choix، كل واحد فما ناس préfère كل شيء ouvert ça fait plus grand et tout. الشوا متاعنا ان حبينا نعملوا كل حاجه وحدها. دونك كيما تشوفوا لونتري فيها plusieurs portes. الباب هذا سي une porte de chambre au rez-de-chaussée. علاش مسكرة؟ خاطر ان شاء الله نهار اخر نشارك معكم الشامبر. سي une chambre en plus حطيناها en bas زعما pour les invités, pour la famille, pour se détendre, tout ça. Donc c'est une pièce en plus. En face c'est le salon. À gauche, c'est la cuisine. Et la porte que vous voyez, les escaliers ou le salon, c'est la porte des WC. كما تشوفوا فما c'est une petite entrée اما فيها beaucoup de rangement. اني واحده من الناس نحب ياسر j'optimise les surfaces. Je préfère avoir moins de superficie et avoir plus de rangement que زعما كبلاصه تكون كبيره وما فيهاش رونجمون يكون فيه البازار والكل. Donc كما تشوفوا on a installé un placard. Même si c'est l'entrée elle est petite, mais on a installé un placard باش نحطوا فيه les chaussures و tout ça. من بعد تشوفوا كي نحل لكم البلاكار نوري لكم les rangements comment j'ai installé mes placards. Ici j'ai mis un porte-clés. J'aime bien كل حاجة في بلاصتها. المفتاح يعني il traîne pas, les chaussures ils traînent pas, le manteau il traîne pas. كل حاجة تشد بلاصتها. أي واحد يدخل que ce soit nous ou nos invités الواحد يدخل يحط كل حاجة في بلاصتها. et comme ça on est bien, il y a pas de bazar كما قلت لكم، والحاجة تقعد نظيفة. هذه c'est une barrière de sécurité. Je l'ai installée, elle est très très pratique، عملية برشا على خاطر quand je reçois du monde وعندهم صغيرات ديما نخافوا الصغير يطلع الفوق ويطيح من les escaliers. donc voilà j'ai شريت هذه en plus elle prend pas de place par rapport à l'auخرين. ça s'enroule et voilà ça prend pas trop de place par rapport اللوح. voilà وين نعلقوا الساك متاع بنتي متاع ليكول، وين نحطوا لي كوريي tous les jours. زادا لي كوريي يقعدوا في بلاصتهم حتى اللي تلقى لهم الوقت pour les traiter. لا سي لا كوزين. كنت اللي ما شافش الفيديو متاعي متاع لا كوزين يرجع لي فيديو القدم اللي عملتهم ينجم يشوف. هني قعدتنا une petite superficie entre les escaliers et les toilettes. كانت فارغة ما فيها حتى شيء. زدناها des étagères كما قلت لكم. les étagères, les paniers, tout ça sert beaucoup. voilà au lieu d'avoir un espace perdu comme ça ماذا بك تعملي فيه du rangement comme ça et ça sera bien rangé. après il y a les WC. كيف تحت les escaliers il y a une partie au lieu de mettre les toilettes autre part ونخسروا البلاصة حطيناها تحت les escaliers باش بزيد superficie. هني هذا سين سيكوريتي. زادا صغاركم كي يحبوا يقعدوا يحلوا لي بلاكار يسكروا على صوابعهم لي بلاكار هذوما ils sont très bien. تنجموا vous bloquer البلاكار ما عادش يقدروا يحلوهم الصغيرات. aussi كان فيهم حاجات dangereuses. les paniers les boîtes à chaussures شريتهم من ايكيا. elles sont très pratiques على خاطر كيما تشوفوا يعني البارتي en hauteur عملتها les chaussures. par exemple si c'est l'été نحط في هذم les chaussures d'hiver. ils sont bien rangés dans les boîtes et وما يتوسخوش ما فماش ما تجيش عليهم لا poussière. و en bas نحط les chaussures نتاع tous les jours.
وكيف كيف البلاصة وين اون اكروش لي مونطو، وين نلبسو في الدار الشلاكة، ولا كيفاش تسموها في بلدان أخرى الشبشب، ولا وهذم بالنسبة للناس كي يجيك واحد مزروب ويحب ما يحبش ينحي الصباط مزروب، ان تكنيسيان ولا حاجة، tu peux lui donner les surchaussures comme ça. كيما تشوفوا لي بواط، سي بواط نتاع جوي نتاع بنتي، خليتها وحطيت فيها لي سورشوسور، يجيني حد مزروب ما يدخليش بالصباط نتاعه، يعمل لي سورشوسور et voilà, c'est vite fait au lieu d'obliger les gens à enlever les chaussures. Voilà, aussi في نفس البلاكار il y a le bloc نتاع l'électricité زاد c'est pas joli à voir. Donc voilà, on l'a caché باللي portes de placard et comme ça. البنات نصيحة اللي كي تشروا صباط جديد ما تلوحوش لي بواط. Ça sert beaucoup les boîtes معناها تقعدوا تشروا des boîtes, des paniers tout ça. Franchement تشروا صباط جديد et puis c'est pas la saison, تحطوه في بلاصته، تحطوه في la boîte نتاعه. En plus les boîtes on peut les empiler ما يشدوش البلاصة، معناتها ما تلوحهمش. C'est mieux une pile de boîtes à chaussures qu'un sac معبي بالصبابط و en même temps ça s'abîme وما تلقولهمش البلاصة. هذه سي شريتها من اكسيون، سي بور لي كوريي، سي براتيك كي يكون ما عنديش الوقت باش بور تريتي مون كوريي، نحط غادي ومن بعد كي نلقى لهم الوقت نهزهم فوالا. لي زيسكاليي كيما تشوفوا راني كما قلت لكم عشقي البلون، عملتهم بلون، كانوا كولور بوا، عملتهم بلون وغلفتهم باللينو كيما لا كولور دو بارتير دو كارلاج نتاع الريد-شوسي، يعني نفس الكولور، غير لي زيسكاليي مغلفين باللينو، يعني اون با سي دو كارلاج و لي زيسكاليي سي دو لينو، comme ça fait ça se marie bien. هاذم زادا je sais pas comment ça s'appelle نتاع الصبابط، هاذم تحطوا فيهم اذا عندكم ايتاجير وتحطوا صبابط هكا تربحوا بهم، vous optimisez l'espace، تعود تحطوا الصباط بحذا الصباط، تحطوهم واحد l'un sur l'autre باش تربحوا البلاصة. فوالا دونك فوالا هذه هي لونطري نتاعي البنات، كيما تشوفوا فيها برشا بيبان، صالون، كويزين، لا شامبر، لي تواليت، لي اسكالي، يعني فيها برشا بيبان مي سا جين با، ça fait bien, ça fait propre, il y a pas de rangement. Je répète, il faut vraiment les بنات optimiser les espaces le maximum، les étagères، les paniers، بكل شيء، comme ça vous gardez الدار نظيفة، ما تجيكمش حاجات برشا قوة الباجاج. واذا كان عجبتكم البنات الفيديو متاعي ما تنسوش باش تعملوا لي ابوني، ونعاود ابوني فضلا وليس امرا، وتعملوا لي جيم باش برشا ناس يشوفوا الفيديو متاعي، و ميم طون اذا كان عندكم كيستيون ولا حاجه ما تنسوش باش تخلوها لي في الكومنتير. وكيما تشوفوا اني عملت قهوه باش نعمر بها راسي، ونبدا جو تريت مي كوريي، عندي برشا اوراق باش نعمرهم وراني شويه روتار، دونك توا باش جو مي كونسونطري على الاورديناتور نتاعي ونخدم لي كوريي نتاعي، باش من بعد نلقى الوقت شويه لوليداتي يروحوا من ليكول، ماذا بيا ولادي يروحوا من ليكول وباباهم يكون كل شيء مريقل ونعدي معهم شويه وقت وكل كيما تعرفوا نساء. ابخي عندنا دوزيام بولو، نتعدوا للكوجينه ونطيبوا العشي وما تابعه ولي دوفوار والكل، دونك فوالا سي بور سا il faut être organisé les filles، تنظموا رواحكم لو ماكسيموم باش ما يغلبكمش الوقت، كل حاجه في وقتها. توا نقول لكم دمتم في رعايه الله وحفظه وبسلامه البنات.